عزیز و مخلصان شو برنامه آزمونی پروین، شماره نوبتی دوری اول شو برنامه آزمونی پروین منظور شماست. امروز نیز اشتراکچیان از هر شهر و ناحیه گوناگونی کشورمان اومدن و میخوان مهارت خود را به ما نشان دهند. بیاید با هر کدام آنها و هنر و استعدادشان از نزدیک شناس میشویم. مرحمت. من قابل جان سالیف، اشتراکچی دوره اول آزمونی پروین از شهر نورک. من به این آزمون با تیاری جدی آمدم و سرودی که عین حال پیشکش میکنم سرود شرم روی میباشد. میگفتید که در جدای سرایندگی طول چند سال که مشغول هستید و استادتون در این جدا کی میباشند؟ طول 5 سال میشود که در جدای سرایندگی مشغول هستم. استادانم در ژانر وکال سیفالله یوسفوف و در ژانر سرودهای خلقی باشد فریدون رجبوف به من کمک میکنند. چه خیلی که میدونید شما اشتراکچی نخستی میباشید و در صحنه علاقه اعضای حکمان شما را انتظار هستند. ما وقت شما رو نمیگیریم. با شما موفقیت. تشکر زیاد. سلام علیکم. من قابل جان سالیف، اشتراکچی دوره اولی آزمونی پروین از شهر نورک. سرودی که عین حال پیشکش شما میگردانم شرم روی پیشکش شما میگردانم. جمال و شرمی رویت دزدیده به سوی من نظر کن، این شانه بیزد به تاری مویت از تیغ نگاهی من حذر کن، این شانه بیزد به تاری مویت از تیغ نگاهی من حذر کن. جان میلی نکنم اگر بسویت، من زیر بگفتمت زبر کن، میلی نکنم اگر بسویت، من زیر بگفتمت زبر کن، نگذارم اگر قدم بکویم او قبله به جانبی دیگر کن. شب مست شدم زی مشک و بویت، آغوش مرا تو تا سحر کن. شب مست شدم زی مشک و بویت، آغوش مرا تو تا سحر کن، این شادی من زی غم زهایت دو زلف به آبی مشتر کن، این شادی من زی غم زهایت دو زلف به آبی مشتر کن. شبیگر مرا خبر کن، با حسن و جمال و شرمی رویت دزدیده به سوی من نظر کن، این شانه بیزد به تاری مویت از تیغ نگاهی من حذر کن، این شانه بیزد به تاری مویت از تیغ نگاهی من حذر کن، از تیغ نگاهی من حذر کن.
اشتراکچی نوبتی مرحمت خودتان را به ما معرفی میکردید. من قربان شهاب از ناحیه فیض‌آباد میباشم که دور انتخابی در شهر بختار گذشت. من از دور انتخابی به دور یکم راه یافتم. حالا یک سرود بهر بینندگان پیشکش می‌نمایم که سرود گل نام دارد. میگفتید که در کدام ژانر بسیار سراییدن را دوست می‌دارید؟ من در همان ژانر سراییدن را دوست می‌دارم، بیشتر به ژانر خلقی میل و رغبت دارم. حالا می‌توانید که یگان مصرع سرودتان را با ما زمزمه نمایید؟ میلش. قد و بست و زلفی پیچان و لب و رخسار گل، تب و دل ابروی و مژگان نرگسی خمار گل. آفرین، اکنون باشد دوامش را در صحنه گوش میکنیم. شما را که انتظار هستم. به شما موفقیت. سلام علیکم، من قربان شهاب از ناحیه فیض‌آباد میباشم. دانشجوی بست یکمی دانشکده فرهنگ و صنعت به نام میرزا ترسونزاده. حالا یک سرود بهر شما پیشکش میکنم که سرود گل نام دارد. شگفتم با همه این نازکی چون میکشی، در شگفتم با همه این نازکی چون میکشی، گلبونی نو رسته من باری این مقدار تو زلفی پیچان و لب و رخسار گل پرستم زین سبب گل خواندم من لاجرم، گل پرستم زین سبب گل خواندم من لاجرم، ورنه تو بد پیشی حسنی روی تو چون خارگل، قد و بست و زلفی پیچان و لب و رخسار نامی گل بگرفته با خود قدری گل برداشتی، می سزد باشد ز تو یک می ندار گل، بگذاری از یادی نازیر گاهی این شاد چون نسیم،
میشکفد و نماید صفحه و اشعار گل قد و بست و زلف پیچان و لب و رخسار قد و بست و زلف پیچان و لب و رخسار تشکر برای برآمدتان. هر دویتان به فکر من گویم که تا یه اندازه خوب برآمد کردید، لیک برای ما لازم باز کمی از یگان گویم که یگان پارچه میسرایدید از یگان سرودهایی که اوج بلند دارند یا اینکه خب در دل شما هست کدام سروده هست هوای میسرایدید. Vedi amare quanto è bello, ispira tanto sentimento, come tua chi tiene mento, che cietato fai suona. Guarda qua chi sto giardino, senti se sti sciuri arance, no profumo così fino, dinto cuore se ne va. Se tu dici io parto addio, ta lontana da sto cuore, da sta terra dell'amore, tieni il cuore noi intorno. Ma non me la sa, non darmi sto tormento, torna al sorriento, fammi campa. مرحبا شما. در ملکی غریبی گشتیم با چشمی چارم، در یاد وطن زار شدم و چاره ندارم. من مفتون دیداری پدر همادری جان، هیچ یارانی غم خوار و وفاداری ندارم. از درد جداگی قوتی ناله ندارم، افگار شدم و گشتیم راه ندارم. این جامعه تقدیر بطن شد پاره پاره، این جامعه تقدیر بطن شد پاره پاره. من کفتری گم گشته ولی لانه ندارم، من کفتری گم گشته ولی لانه ندارم. تشکر قابل جان. شما قابل جان شما در کالج صنعت تحصیل میکنید. خب به فکر من سرایدنتان خوب بود از جهت تکنیکی، یعنی که اینتنی روانی، لیکن کمی به من یک چیز نرسید، این حسیات عموما در عموم حسیات، برای آنکه گویم که ژانر اپرا این خود یک ژانر است که دینامیک، اگر کمی دینامیک زیادتر تی فکر دارم که حسیات هم زیادتر می شود. همین چیز به من کمی نرسید. در دویم سرود این گویم از پرده هم کمی برآمدید. خب فکری من است، این فکری من، شاید که دیگر فکر داشته باشند. خب لیک در عموم خوب بود، انتخاب سرود اولتون هم خوب بود. خب اکنون باشد در بابت قربان نف شهاب دین.
шаҳобиддин дар ҷои шумо ман баръакс ҳиссиёт ба ман гӯям ки маъқул шуд, наздик буд. Сароиданатонам хуб буд. хоб дуюм сурудатон на он қадар интихоби хуб буду, лек шумо аз угдаш баромадед, аз ҷиҳате ки шумо сурудро ҳис мекунед ва чеҳраи шумо кушодааст. баъд як тембри овозатон ба ман бениҳоят писанд омад. Тембри ширин доред. Ташаккур барои баромадатон. хоб боқӣ баҳогузорӣ дар пеш аст. агар ки сухан дошта бошанд, марҳамат. фикр мекунам имрӯз ҳарди иштирокчӣ ду жанри овозхониро ба мо пешниҳод карданд. яке дар кӯшиш карданд дар жанри эстрада, қурбону шаҳобиддин, қобилҷон солеев ба тарзи овозхони академӣ. маълум аст ки қобилҷон дар коллеҷи санъати шаҳри душанбе дар дасти устодони касбӣ дарс омӯхтааст. тарзи овозатон касбӣ баро монда шудааст. ростӣ вақте дар ду жанр баромад мекунам, баҳогузорӣ камтар одам мушкилӣ мекашед. ҳардуятон ҳам лаёқати хуб доред. новобаста аз оне ки имрӯз шумо чӣ баҳо мегиред, роҳафтода нашавед. ҳардуятон ҳам лаёқати баланд доред. фақат кӯшиш кан дар кор аст, ҳунарро сайқал додан дар кор аст ки оянда дар ҳами кишвари зебоманзари худамон боз ҳам ана рушди санъат кунед, дар рушди санъат саҳмгузор бошед. муваффақ бошед ҳама вақт. ташаккур. ман як чизро мегӯям ки классикаро аслан операро хондан инқадар осон нест. ин жанрро шумо интихоб кардед, офарин. гуфти зафарҷон ки чанд бор аз мусиқӣ баромадед, лекин кӯшиш мекунед, не ҳис кардан дар кор. ами вақте ки хай маълимот устодонатон ба шумо гап мезананд, вақте ки сурудро мехонӣ, албатта бояд ҳис кунӣ. вақте ки ҳис мекунӣ ва худ ба худ дар чашму дар рӯятон маълум мешавад. хай кор кардан дар кор. мо опера хонон кам дорем. барои ҳамин ба шумо муваффақият мехоҳам. ба баҳоҳои мо фақат мегӯям нигоҳ накунед, фақат кор кардан дар кор. мо як чизе мегӯям, як насиҳат аст ки боз ҳамун чизе ки ба шумо гуфтан, дар болои ҳамун зиёдтар кор кардан дар кор. ана қобилҷон, офарин. ана шаҳоб, шумо ба хеле ман ба Зафар гуфтам ки аллакай ба саҳна тайёр ҳастед, ба саҳнаи калон. ана ба шумо офарин. овози тозаатон бисёр ба ман маъқул аст ва вақте ки авҷҳои баландро мегиред, ҳамун зангулае мебарояд ки чхел ман хеле ҳис кардам. ба маза хуб. либосатон бисёр хуб аст. ба классика, ба опера бисёр хуб либос пӯшидед. шумо ҳам миллӣ. ба шумо муваффақият, саломат бошед, дар як ҷо наистед. талош, кор. саломат бошед. ташаккур ба ҳардуи шумо. хуб, дар ҳақиқат ба баҳо аҳамият наметем, барои он ки ман то охир ҳозир дудила ҳастам. барои он ки шумо ҳам ганда нахондед, баромади хуб буд, шумо ҳам хуб хондед. барои ҳамин таври маълума гуфтан, кор. оянда ҳамкорӣ мекунем ва кӯшиш мекунем ки боз хубтар сароим. Ташаккур ба шумо. акнун бошад ба баҳогузорӣ мегузарем. хуб, дар аввал қобилҷон солеев. марҳамат.
خب اکنون باشد قربانов شهابیدین. хуб аллакай баромад кардед ва мегуфтед ки аъзои ҳакамон ба шумо чӣ тавсияҳо ва чӣ маслиҳатҳо доданд ва аз тавсияҳои онҳо розӣ ҳастед? бале аз тавсияҳои онҳо розӣ ҳастам. ба ман тавсия доданд ки бисёр мимикатон хуб буд, тарзи хондани суруд овозатон беҳтарин буд. Суруди дуюман ба аъзоёни жюри каме мувофиқ набуд ва ман дар даври дуюм бошад ягон суруди баҳри аъзоёни жюри пешниҳод ва бинандагон пешниҳод мекунам ки ба онҳо низ писанд ояд. хуб ташаккур. шумо? ман аз тавсияи додаи аъзои ҳакамон розӣ ҳастам, чунки дар саҳна осон нест баромад кардан. ҳар касе ки ба саҳна мебарад як ҳаяҷон дорад ва чунки ба ман гуфтанд мимика ба ман намерасад, мо кӯшиш мекунем ки дар даврҳои минбаъда ин хатокии худро ислоҳ кунем. албатта тавре ки шумо медонед метавонанд тамошобинон низ ба шумо овоз диҳанд. ба шумо муваффақият. хуш омадед. саломат бошед. ташаккур. дӯстони азиз, дар жанри навозиш бояд 3 нафар иштирок мекарданд, вале аз сабабҳои номаълум 2 нафар иштирокчӣ Гадоев Муслимҷон ва Муҳиддини Файзалӣ аз шаҳри Кӯлоб ширкат варзидан натавонистанд. ва имрӯз бошед дар жанри навозиш иштирокчи мо духтараки зебо бо асбоби дутор баромад мекунад. биёед ба он кас шинос мешавем. марҳамат, худатонро ба мухлисон муаррифӣ мекардед. ман Давлатова Бибиҷон, хатмкунандаи донишгоҳи давлатӣ ба номи Сотим Улуғзода мебошам. ман тӯли 5 сол аст ки ин асбобро менавозам ва устоди ман дар ин ҷода падарам ҳастанд. шумо аз оилаи санъаткор ҳастед? бале, ман дар оилаи санъаткор ҳастам. вақте ки падарам ин асбобро менавохтанд, ман аз он кас ёд гирифтам. хуб, мегуфтед ки даврҳои интихобӣ дар ноҳияи айнӣ гузаштанд ва дар дил чӣ тарзу чӣ ҳаяҷон доштед ва ҳоло ки даври аввал аст, худатонро чӣ гуна ҳис карда истодаед? ман ҳоло даври ниҳоӣ даври интихоботӣ дар ноҳияи айнӣ гузашт ва ман ба даври якум роҳат ёфтам ва ман ҳоло ҳаяҷон задам. вақте ки ба саҳна равам, худамро озод ҳис мекунам. хуб, боварӣ дорем ки вақте дар саҳна мебаред ҳаяҷонатон гум мешавад. муваффақият. марҳамат, саҳна аз шумо. ташаккур. ман Давлатова Бибиҷон, хатмкунандаи мактаби таҳсилоти миёнаи умумӣ рақами 28 деҳаи Махшевади ноҳияи айнӣ ҳастам. ман имрӯз оҳанги сайри лоларо пешкаши шумо мекардонам.
ташаккур, лек ягон чиз дигар боз тайёр карда гастед. Як порча менавохтед боз. бибиҷон имрӯз бо ҳунарнамояш шахсан маро дар ҳайрат монд. Мардуми айнӣ инамуд думраро истифода намебаранд, ам хел аст. фикр мекунем шумо бисёр оҳангоро худомӯз навохтаед. дар наводиши аввал навохтагиатон вақти усулро мегиред, кам кам аз зар баромадеду, лекин истеъдоди худододӣ доред. ман мардуми айниро бисёр эҳтиром мекунам. бисёр урфу одатҳои бобоӣ дар ҳамун маҳалло ҳифз шидаги аст. лекин агар шумо оянда машқи дуторатонро думра мегем зиёд кунед, фитаҳои устодон мисол ҳаким маҳмуд, рустам абдураҳим оҳангои мисол муайян ҳастанд. ҳар якташ номи худро дорад. чӣ хел сар мешавад, немавҷ, авҷҳо, ҳамаи ҳамёро агар аз худ кунед, оли ҷавонед, лаёқат, истеъдод ҳаст. агар боз омада дар мактабҳои махсуси шаҳр дохил шаведу ҳунаратонро сайқал диҳед, бисёр хуб мешид. боз дар маҳалли мисол дар айнӣ як мактаби махсуси думранавозонро ташкил мекардед. оянда барои ҷумҳурӣ боз мутахассисои ҳамин созро шумо тарбия мекардед. фикр мекунам истеъдоди хуб доред. имрӯза маҳорататон, навохтагиатон мисол назар ба трибое ки бачакҳои навохтан мо пеш гӯш кардем, камтар назар ба онҳо агар пастарам бошад, лекин ман боварӣ дорам ки агар шумо омада ҳунаратонро дар шаҳр сайқал диҳед, беҳтарин думранавоз мешавед. камбудиҳо албатта ҳастанд. шумо ба устоди думранавози ҳақиқӣ ниёз доред ки аз ӯ сабақ омӯзед. аҷибиш дар ин аст ки тамоми либосҳо, ҳамун нозукиҳои фарҳанги либоспӯшии миллиро ҳам ҳифз кардаед, ира аз даст натиҳед. барои думра ҳатман ҳамин хел либосҳоро талаб мекунад. ба шумо муваффақият мехоҳам. фақат ки дар бораи ҳунари худтон кор кунед. умедворам ки дар оянда як устоди шида агар заҳмат кашед, худтонро ба воя мерасонед. дар оянда дар
جمعیت منفیت خود رو میرسونید. موفق باشید. صحنه زیب هستید خواهری عزیز، بسیار صحنه زیب، قد و بست همه طرفه. گفتی استاد که اصلا در دمره طرفای خطلون دمره اصلا همونجا می نوازند و شما بسیار که دوست دارید همین دمره رو باید زیاد کار کنید. حاضر من گفتم به استادان که مثل صنف یک نواختید، آهسته آهسته، ترسیده. برای همین دارید نغز میبینید بسیار زیاد کار کردن در کار که ما شما رو در صحنه بینیم. برای اینکه حسنی تاجیکی خوشرو دارید، برای همین باید در صحنه باشید. سلامت باشید. تشکر. فکر من همین است که شما یک سوال دارم. شما چند سال شد با این کار مشغول هستید؟ 5 سال. 5 سال. این خیلی باشد. کمی زیادتر. در یک روز چند ساعت شما مشق میکنید؟ 4 ساعت. 4 ساعت در یک روز. علاقه باید که بهترین میشدید. لیک برای من شخصا گویم استعدادتون هست، البته که لیک نه اونقدر پسند آمد. لیکن من میبینم که شما یک خواهش کلان دارید. برای همینم این بهایی که امروز ما میگذاریم، یعنی که بهایی که شخصا من میگذارم، این همچون پیش پرداخت است برای شما، از سببی که در دور دوم دمره نوازای و دوتار نوازای بهترین هستند. برای که در سطح آنها گویم که شما توانید رقابت کنید، کار کردن لازم، کمی یگان تغییر رو وارد کردن لازم. البته که اگر که در دور دوم شما با ارانژировка، یعنی که با آرایش موسیقی شما یک نامری تیار کنید، شاید که موفق گردید. خب کوشش کنید به شما موفقیت اکنون باشد. بهاگذاری بهر شما. میگفتید که برآمد شما چگونه بود؟ اعضای حکمان چی گفتند؟ اعضای حکمان مرا بهاگذاری کردن و من از اون خیلی راضی هستم. کمبودی هایم رو فهمیدم. خب باور دارم که در دور دوم کمبودیتان رو اصلاح میکنید. بله حتما. خب تشکر زیاد، خوش آمدید. رحمت. دوستان عزیز، اشتراکچی نوبتی ما در ژانر رقص گل دختر زیبایی می باشند. پس بیایید با آن کس از نزدیک شناس میشویم. مرحمت، خودتان رو به ما معرفی میکردید؟ من میرزا نازیه می باشم، خواننده صنف 2 لیسه مکتب شهر کلاب می باشم. نازیه، اینقدر لباس زیبا رو بر کردید، میگفتید که امروز با ما کدام رقص را اجرا می‌نمایید؟ من رقص ملی کلابی تاجیکی را امروز برای شما پیشکش می نمایم. میگفتید که طول چند سال است که به رقصیدن مشغول هستید و استادتان در این جاده کی می باشد؟ من استاد ندارم، ولی در تلویزیون که رقص های استاد خیری و تناور را می بینم با وجه آمده از روی آن رقص میکنم و استاد غایبانه خود را خیری و تناور میخوانم. میگفتید که در یگان آزمون چاره‌بینی دیگر شرکت ورزیدید؟ بله، من در چاره‌بینی های مکتب، آزمون ها، چاره‌بینی های کودکستانمون اشتراک میکردم و آزمونی از یک گوتلند که نو برگزار شده بود سال 2019 در آن شرکت ورزیدم و تا دور فینالی رفتم. خوب، شما را علاقه در صحنه انتظار هستند. بر شما موفقیت. صحنه است شما. رحمت. من میرزا نازیه خواننده صنف 2 لیسه شهر کلاب می باشم.
و من در این آزمون پروین برای شما رقص کلابی تاجیکی رو پیشکش می نمایم. در این جدا استاد ندارم و از رقص های استاد خیری وطن و به وجه اومده و از آن رقص یاد میگیرم و استادی غایبانه خود را خیری وطن و میخونم. نیکی کام کار کردی؟ امی روح کد با مازم قا خوش روح کی کام کار کردی؟ جوینی ما بسیارتر کار کو. این می ترسی پاکوتی خیلی ای رقصه باید خیلی پا نداشته باشه بچم. اینم خیلی انی در بیرون بگردی باید الان خیلی بگردی. اینی پات این خیلی میروه. انا بسیار خطاگی داری بچه جان، بسیار. نه که اگر رقص سخت دوست داری خاله جان خیری تا بسیار سخت دوست داری تو باید وای دامه خنیشون تیکی وای خرسان شوه که ایخ شاگرد داره. نه کورکو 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 پاکو تا نگاه کو رقصورا کم کم نگاه کو پاوشون چخیل روستای این خیلی تو انمی پشتکی میرای. انا مردم تا بسیار کورکو. خوب جانکی من هم همین فکر رو دارم. من در وقتی که رقص میکردی من میگفتم هازی یگون پاچت تاب میخورد هازی میغلطی دلی من هم خواطر بود. من با نوزیه بونو علاقه در قزاقستان رفته بودی ما در قزاقستان در ایژه گوت تالنت واخورده بودیم. در اونجا برآمد کردگی بود نوزیه بونو.
اگر همون نمره اگر در اینجا رقص میکردی شاید که گپ دیگر میشد. برای همین نازیبانو در حقیقت منم همین فکر رو دارم. من فکر دارم خودت به استاد نمیتونی، باید یک استاد یافته در حقیقت به نهایت کار کردن در کار. اگر که کار نکنی این ناحرمتی به هنر خود میشود. هنر خودت حرمت کن برای که استعداد داری. برای همون یک استادی ها معلش خواهر جان، شخصا من انتظار در وقتی که استاد یافتی، در وقتی که گویم که یک دو نمر تیار کردیم با استاد، در سال دیگر یک آزمونی باز هم کلان هست در شهری الماتا. اگر خدا خواهد این کسلا گم شود این آزمون برگزار میگردد در شهر الماتا تا عمدم، یعنی که تا ماهای مای، فوریه، مارت میتونی یک بار زنگ زنی که تا مای ما آماده شویم. خب و یک جا میرویم. از خودت وابسته است. خب کار کردن لازم. سخنرانیت بسیار خوب، بسیار خوشرو گپ میزنی. معلوم که در مکتب بسیار خوب میخونی. نه جا نکیما یکی کار کنن. از زفر میگه اگر خوشرو کار کنی انا زیادتر کار کنی تو ماه مرد وقت داری. ماه مرد زنگ میزنید با من البته که در بهارستان هستم، مرا یافتن اونقدر دشوار نیست. ماه مای ایون البته که با شهر الماتا باز یک جا میرویم. خب سلامت باشین. اکنون باشد بها، با بها نگاه نکن. گفتید که برآمد شما چگونه بود؟ با شما با خودتون برآمد خودتون پسند آمد و اعضای حکمان با شما چی گفتن؟ برآمدی من با خودم پسند آمد و اعضای حکمان با من گفتن که ضرب پایتون کم است، پایتون رو کجیله میمونید و من کوشش میکنم که در دوره نوبتی با تیاری جدی با اینجا آیم. تشکر زیاد. امیدوارم که باز شما باز در دوره دوم وا میخوریم. خوش آمدید. من رحمت. پروین پروین دنیا با هم شود رنگین، مایم آینده سازی وطن، وطن روشن به مثل پروین. پروین پروین دنیا با هم شود رنگین، مایم آینده سازی وطن، وطن روشن به مثل پروین. شنبه مثل پروین. وطن جهان و جانی ما، وطن دل و زبانی ما، در آن خانی کشور
سازی وطن وطن روشن با مثل پروین پروین دنیا با هم شود رنگین مویم آینده سازی وطن وطن روشن با مثل پروین. دوستان عزیز شماره نوبتی دور اول به انجام رسید. امیدوارم مهارت اشتراکچیان به شما پسند آمد و مهارت کدام اشتراکچی به شما پسند آمده باشد می توانید توسط سامانه تلویزیونی بهارستان با آن آواز دهید و در صورت آواز یاد گرفتن به دور نوبتی راحت می‌یابد. دوستان عزیز اگر فهمیدن خواهید که آیا یگان اشتراکچی به دور نهایی می‌گذرد پس پیوسته شو برنامه آزمونی پروین را تماشا کنید.